Bonjour à tous, j'espère que vous allez tous bien et en bonne santé. Aujourd'hui, je vais vous continuer avec le dernier jour d'un condamné et on va essayer ensemble d'expliquer le premier chapitre. Ce qui est nommé Bicêtre, le nom de la prison. Je vais parler d'abord en français et puis après je vais expliquer en arabe. D'accord? Donc suivez avec moi. Condamné à mort, c'est comme ça que commence le roman. Le premier chapitre commence avec condamné à mort, يعني متهم بالإعدام. Voilà 5 semaines que j'habite avec cette pensée. Donc ici, c'est le prisonnier qui parle. يعني السجين هو اللي كيهضر كيقول باللي دابا خمسة ديال السيمانات باللي هو كيفكر في هذا الشيء هذا. فاش كيفكر غادي نعرفو من بعد. Que j'habite avec cette pensée, toujours seul avec elle, toujours glacé de sa présence, toujours courbé sous son poids. دونك هاد التفكير هذا ديالو يعني كيوصفوا لنا كيفاش كيوصفوا يعني هاد التفكير ديما موجود معاه بوحدو مع هاد التفكير هذا ديما عنده واحد الوزن كبير في يعني على الدماغ ديالو يعني متقل عليه كما كنقولوا بالدارجه. دونك هنا شكون اللي كيهضر؟ قلنا السجين. وشنو اللي كيخلينا نقولوا باللي السجين هو اللي كيهضر؟ عندنا لو برونون بيرسونيل جو. Voilà 5 semaines que j'habite avec cette pensée. Toujours seul avec elle, seul هو وحيد seul مع هاد التفكير هذا toujours glacé de sa présence. هاد التفكير ديما موجود toujours courbé sous son poids. Autrefois, car il me semble qu'il y a plutôt des années que des semaines. Donc هنا يلا 5 سيمانات وهو يعني كيبان له بحال راه des années. Il me semble qu'il y a plutôt des années. يعني راه اعوام بحال دازت اعوام. يعني داك الحريه ديالو تقلصات ولات يعني ولا كيحس بالملل وبطول السنين يعني ولا نهار كيعيشوا بحال سنه. دونك هذيك 5 سيمين يعني 5 سيمانات بحال ولاو عنده des années يعني سنوات. car il me semble qu'il y a plutôt des années que des semaines. J'étais un homme comme un autre homme. هنا كيقول لنا كيفاش كان. كنت j'étais à l'imparfait. donc هنا استعمل الكاتب l'imparfait اللي هو un temps de passé. j'étais un homme comme un autre. كنت بحال أي إنسان عادي بحال أي إنسان. chaque jour, chaque heure, chaque minute avait son idée. كل نهار كل ساعة كل دقيقة chaque jour كل نهار chaque heure كل ساعة chaque minute كل دقيقة avait son idée كان عندها الفكرة ديالها. دونك هنا كيوصف لنا كيفاش كان قبل يعني كل نهار وكل ساعة وكل دقيقة كان كيدير حاجة يعني كان كيفكر في شكل. Mon esprit jeune et riche était plein de fantaisie. دونك العقل ديالو كان صغير يعني صغير وعامر بالافكار يعني كان فيه بزاف ديال الحاجات كيفكر فيهم. Il s'amusait à me les dérouler les unes après les autres, sans ordre et sans fin, brodant d'inépuisables arabesques cette rude et mince étoffe de la vie. دونك هنا كيوصف لنا كيفاش كان كيفكر وكيفاش كان كيعيش والتفكير ديالو والحاجات اللي كيفكر فيهم. C'était des jeunes filles, de splendides chapes d'évêques, des batailles gagnées, des théâtres pleins de bruit et de lumière, et puis encore des jeunes filles et de sombres promenades la nuit sous les larges bras des marronniers.
c'était toujours fait dans mon imagination. Donc هنا كان كيفكر في بنات في الليل فاش كان زعما كيفكر في دوك البنات كيفاش يعني كان كيتخيلهم. دونك هادو سي دي فانتازي يعني تخيلات في ليماجيناسيون في التفكير ديالو الخيالي. c'était toujours fait dans mon imagination. كانت ديما واحد الحفلة في الخيال ديالو. je pouvais penser à ce que je voulais. كنت كنقدر نفكر في اي حاجة بغيتها. j'étais libre. كنت حر. هنا في هاد البروميير باج ديال البروميير شابيتر يعني بالصفحه الاولى كيف ما كنشوفوا ملي كنحلوا الكتاب وكنقراو كتبان الصفحه الاولى. هنا علاش كيهضر؟ هنا الكاتب كيورينا الشخص السجين لو بريزونيي اللي في داك السجن ديال بيسيتر اللي اسمه هو بيسيتر. البروميير شابيتر هو بيسيتر، السجن سميتو بيسيتر. كيفاش كان كيعيش ياك وواحد شويه من الافكار ديالو الداخليه على الحريه وعلى الانعدام ديالها في هاد السجن هذا. يعني ولا ما بقاتش عنده الحريه اللي كانت عنده ديجا اللي كان كيتمتع بها ولو في التفكير ديالو. يعني هنا في هذا السجن حتى التفكير ديالو ما بقاش حر فيه، يعني حتى الافكار ديالو ولا كيهيمن عليها السجن ولا يعني كيشوف غير السجن، ما بقاش كيفكر كيف ما كان قبل كان كيفكر في اي حاجه بغاها، كان حر. قال هو باللي كنت كنفكر في اي حاجه بغيتها كنت حر. je pouvais penser à ce que je voulais, j'étais libre. دونك هنا كيعطينا في هاد الباج هادي نقدروا نسميوها l'importance de la liberté، يعني اهميه الحريه، l'importance de la liberté بالنسبه للانسان. وهنا كنقدروا ناخذوا واحد الفكره على الامتحان اللي يقدر يكون في ليكسبرسيون ايكريت، يعني في الريداكسيون الانشاء اللي غيعطيوكم يقدر يكون هو على الحريه، الأهمية ديال الحرية، l'importance de la liberté. Et si vous voulez, je pourrais vous faire un petit essai, une petite rédaction sur la liberté. إلا بغيتو ندير لكم واحد تجربة ديال الكتابة ديال على الحرية وعلى الموضوع ديال الحرية، وخذوا فكرة قلبوا على هذا الموضوع هذا. D'abord je tourne la page. Maintenant je suis captif. هنا في la deuxième page كنلقى هاد la phrase هادي mon corps est offert dans un cachot. هنا كيبدا maintenant يعني دابا. alors قبيله فاش كنت كنشرح لكم كان عندنا l'imparfait، كان عندنا un temps de passé، كان عندنا شي حاجه ديال الماضي. كيفاش autrefois، كان عندنا autrefois، كان عندنا لو مو دو ليزون أداة الربط اللي هي autrefois اللي كتعبر لنا على لو باسي، على كيفاش السيد كان كيفكر، كيفاش كان كيعيش هذاك السجين، بزاف الحوايج على حياته. مي فاش جينا لهاد لوطر باج لا دوزيام باج عندنا مانتونون سي ان مو دو ليزون اللي هو واحد أداة الربط اللي كتعبر لنا على الحاضر. مانتونون يعني دابا حاليا. je suis captif كيفاش انا يعني مسجون هنايا محبوس. mon corps est offert dans un cachot. الجسد ديالي كيهضر على الجسد ديالو محبوس بين offert يعني في الحديد، يعني كاين الحديد وكاين واحد لو كاشو اللي هذاك لا شامبر اللي كيسكن فيها واللي كاين فيها واللي مسجون فيها سميتها لو كاشو dans un cachot. mon esprit est en prison. وهضر على حتى ليسبري ديالو اللي هو العقل ديالو التفكير ديالو est en prison اللي هو في السجن. dans une idée يعني est en prison فكرة وحدة. une horrible une sanglante. وهذيك الفكرة شنو هي كيفاش دايرة كيوصف لينا ديك الفكرة horrible sanglante une implacable idée. دونك كي دايره هذيك الفكره خايبه ما عجباتوش، يعني كتخلع مدميه داميه فيها الدم horrible مخيفه. je n'ai plus qu'une pensée، ما عندي حتى فكره وحده، عندي غير فكره وحده. je n'ai plus qu'une pensée qu'une conviction، قناعه وحده qu'une certitude، حاجه وحده اللي متاكد منها condamné à mort. شنو هي الحاجه اللي متاكد منها؟ هي انه يعني
معدو أي تعدم محكوم عليه بالإعدام. D'accord, je vous relis la partie. Maintenant, je suis captif, mon corps est offert dans un cachot, mon esprit est en prison dans une idée, une horrible, une sanglante, une implacable idée. Je n'ai plus qu'une pensée, qu'une conviction, qu'une certitude, condamnée à mort. يعني هنا الحاجة اللي كيفكر فيها الوحيد اللي كتخيم عليه دابا حاليا هي انه راه في السجن وانه ما عنده حتى شي حاجة حتى شي فكرة كيفكر فيها ولا حتى شي حاجة من غير هاد القضية اللي هي انه غيتعدم كونداني امور محكوم عليه بالاعدام محكوم بالاعدام. Quoi que je fasse اي حاجة درتها quoi que je fasse elle est toujours là elle هذيك elle على من كتعود لينا على الفكرة une idée elle est toujours là. هذه الفكرة هذه الفكرة شنو هي l'idée شنو هي الفكرة هي أنه condamné à mort هذه هي الفكرة لأنه محكوم بالإعدام. cette idée c'est quoi elle est toujours là يعني هي ديما حاضرة هذه الفكرة ديال أنه غيتحكم غيتعدم. cette pensée infernale يعني هذه الفكرة الجهنمية comme un spectre de plomb à mes côtés ديما مرافقاه seul et jalouse يعني وصفها بحال هي مغيارة شاسون toute distraction ما خلاتوش كاع يتسلى اي حاجه اللي كتديروا لا ديستراكسيون يعني دو ديفيرتيسمون تسليه حيدتها شاسون toute distraction face à face avec moi misérable ديما هي وجها لوجه معاه et me secouant de ses deux mains de glace. هنا كاينه لا بيرسونيفيكاسيون تشخيص هاد الفكره ديال كونداني امور عطاها يدين دو مان عطاها الكاسي بواحد اليدين باردين دو مان دو غلاس يعني ديما كتقول بحال يعني هو هذاك الاعدام يعني فحال واحد الشخص اللي عنده يدين وهذوك اليدين متلجين كون جو فو ديتورني لا تيت او فيرمي لي زيو اللي كيبغي ينعس ولا يغمض عينيه ولا يدور وجهه زعما ولا ما يفكرش في داكشي كتجيه هاد الفكره على شكل شخص عنده يدين على شكل يدين مكلاسيين باردين. Elle se glisse, elle la pensée, l'idée ديال الإعدام elle toujours هذيك elle كتعودينا على الفكرة ديال الإعدام. elle se glisse sous toutes les formes كتجي في جميع الهيئات الأشكال على جميع الأشكال و mon esprit voudrait la fuir donc الفكر ديالو كيبغي يهرب منها ولكن ما يقدرش. se mêle comme comme un refrain, plutôt un frein horrible à toutes les paroles qu'on m'adresse. Se colle avec moi aux grilles hideuses de mon cachot. حتى داك لي غري يعني دوك الحديد اللي المخيف اللي كيكون في الغرفه ديالو في الكاشو ديالو كتلصق فيه داك الفكره وكتجي فحال زعما شي حاجه مرعبه. مبسد ايفي واخا هو يعني فايق لوبسيد يعني بحال كتسكنو. et puis mon sommeil convulsif est reparé dans mes rêves sous la forme d'un couteau وكتبان في الأحلام ديالو وما كتخليهش ينعس كتبان في الأحلام ديالو sous forme d'un couteau بحال شي جنوي بحال شي موس. je viens de m'éveiller en sursaut ملي كتجي هذيك ملي كيحلم بهذا الكابوس المرعب اللي هو الإعدام كيفيق وهو en sursaut يعني كيقفز وهو قافز. je viens de m'éveiller en sursaut poursuivi par elle ديما تبعه poursuivi par elle et me disant وكتقول ليه oh ce n'est qu'un rêve يعني غير حلم هذا غير حلم. Eh bien, avant même que mes yeux lourds aient eu le temps de s'entr'ouvrir assez pour voir cette fatale pensée écrite dans l'horrible réalité qui m'entoure sur la dalle mouillée et suante de ma cellule. Donc هنا قبل ما يفيق وقبل ما يحل عينيه
على هاد الحيط لا دال الموي يعني اللي فازق ديال لا سيلول ديالو الكاشو ديالو يعني لا شامبر فين كيكون محبوس دون لي غيون بال دو ما لامب دو نوي. هنا كيدير الوصف ديال الغرفه اللي ساكن فيها. في هاد لا بارتي هادي كتبدا الوصف ديال الغرفه dans les rayons pâles de ma lampe de nuit. يعني داك لا لامب دو نوي يعني باش كيضوي كيفاش دايرين الاشعه ديالها بال لي غيون بال شاحبين. Dans la trame grossière de la toile de mes vêtements, sur la sombre figure du soldat de garde dont la giberne reluit à travers la grille du cachot. حتى هذاك le garde le soldat de garde اللي حاضي le جندي اللي حاضي حتى هو عنده une figure يعني وجه sombre, la sombre figure وجه مظلم. Il me semble que déjà une voix a murmuré à mon oreille. يعني كيتهيأ له أن واحد الصوت une voix a murmuré يعني همسات له في الأذن ديالو à mon oreille. Condamné à mort. محكوم بالإعدام. يعني هاد condamné à mort ديما كتجيه في الفكر ديالو ولو أنه نائم ولو أنه مستيقظ ولو أنه كيشوف الوجه ديال داك الحارس اللي كيحرسو او لا كيكون في الغرفه ديالو كيشوف فيها يعني كيحاول يشوف مثلا في شي حاجه في الغرفه ديالو ولو في الحائط ولو في لا فيوز يعني داك لا لامب يعني داك الضوء اللي كيضوي عليه في اي شيء الافكار ديالو في الحلم ديالو عنده حاجه وحده اللي كتهيمن عليه واللي هي كونداني امار يعني محكوم بالاعدام. شيء واحد محكوم بالاعدام. دونك بدينا لو بروميير شابيتر الى لاحظتوا اللي هو بيسيتر اللي كي عنده العنوان لو تيتر دو بروميير شابيتر العنوان ديال لو بروميير شابيتر اللي هو بيسيتر بديناه باش بداه الكاتب فيكتور هوغو بداه بكونداني امور وباش سالاه بكونداني امور بداه بكونداني امور محكوم بالاعدام وسالاه بكونداني امور. هادشي شنو كيبين لنا ان الفكره هنا في هذا الشابيتر هذا الفكره ديال الاعدام حاضره بقوه. يا اون très grande domination, domination, il y a une très grande domination de l'idée, de la pensée de la mort, de la condamnation à mort. دونك هنا حتى الكاتب حتى هو الكوندان حتى فيكتور هوغو كنلاحظوا ان الكاتب الكوندان كيتهم داك الاعدام كيتهمو كي بحال كي كريتيكيه يعني لو كريتيك يعني كينتقد الفكره ديال الاعدام الي كونتر لا كونداناسيون ا مور الي كونتر هو ضد الفكره ديال الاعدام. دونك هنا عاوتاني غتجينا واحد الفكره ديال الامتحان يقدر يكون على شكل ديال اسكو فوز êtes كونتر او بور لا كونداناسيون ا مور واش نتوما مع او ضد الاعدام مع او ضد الاعدام. هذه فكره نقدروا ناخذوها من هذا لو بروميير شابيتر. دونك قلنا لو شابيتر ديالنا بروميير شابيتر il est intitulé بيساتر سميتو بيساتر هو السميه ديال السجن اللي كاين فيه داك الشخص. لاحظتوا ان هذا الشخص هذا ما عندوش اسم هاد الشخص ما عندوش اسم ما كاينش عندنا شي اسم هنا ما عارفينش عليه ان الاسم ديالو ما عندوش الاسم. علاش الكاتب ما عطاش اسم لهذا الشخص؟ علاش في نظركم؟ لان كونداني امور يعني كاينين بزاف ديال الاشخاص يعني تعدموا بزاف ديال الاشخاص يعني هنا بحال كيعطي خلا ليدي دو لا بيرسون ولا دو بريزونيير خلاها
يعني جينيراليزي، يعني خلى الفكرة هكاك عامة، ما بغاش يعطي واحد الاسم، وما بغاش يخلي الفكرة ديال الإعدام محدودة في واحد الشخص اللي كان تعدم ولا وقعت ليه شي حاجة. هنا هدر اون جينيرال، وما دارش الاسم ديال الشخص، يعني اي واحد يقدر يتعرض للاعدام. داكوغ. دونك هنا كاين بزاف ديال le critique, la critique, plutôt pardon, l'écrivain critique beaucoup plus la condamnation à mort, et les contre bien sûr la condamnation à mort, il préfère, bien sûr, je ne sais pas ce qu'il préfère, bon, on va voir ça par la suite. Il a parlé de la liberté au début. L'écrivain voulait plutôt transmettre un message. C'est l'importance de la liberté. الكاتب بغى يوصل لنا واحد الميساج اللي هو الأهمية ديال الحرية. في الأول فاش بدا الشخص اللي ولا هو السجين كيوصف لنا كيفاش كان كيفكر، غير الأفكار ديالو كيفاش كانوا، يعني غير في الفكر ديالو كان حر. وملي دخل للسجن ملي هو في السجن ولا ولات الافكار ديالو مهيمن عليها داك السجن والاعدام، يعني انه غيتعدم. عنده فكره وحده، هو انه غيتعدم، ما بقاش عنده شي حاجه كيفكر فيها من غير الاعدام. داكوغ. نتمنى ان الفيديو ديالي كان مفيد لكم ونفعكم، وباش تشجعوني انني نزيد نعطيكم ندير لكم فيديوهات اخرين ونشرح لكم لو دوزيام شابيتر ولا troisième شابيتر ولا dernier شابيتر ce que vous voulez، ولا ندير لكم une rédaction، ما عليكم الا تخليو ليا les commentaires ديالكم، تكتبوا لي un commentaire et je serai toujours là à votre écoute, bien sûr, via des messages, via des commentaires. Vous me laissez vos commentaires pour les leçons que vous voulez que je vous explique. Bien sûr, je vais vous les expliquer, bien sûr, à cœur ouvert. Merci à vous pour les abonnés, merci à vous encore une autre fois pour votre confiance, pour votre fidélité, pour les non abonnés, merci de vous abonner s'il vous plaît. Vous n'allez pas le regretter. Vous n'allez qu'à me laisser vos messages si vous voulez que j'améliore ma méthode d'explication. Je suis là, je peux toujours faire ce que vous voulez. Merci.